شبد جيون هي رب جيترو سمندر ۾ پاڻي آ، جيتريون سمندر جي پاڻي جون لهر آهن، منهنجي گناهن جي اڳيان اهي به ڪجهه ناهن. جيتا سمند ساگر نير ڀريا، تيتي اوگڻ هماري. هي بابو گرو نانڪ. نمرت نمرت عرض ارداس ميري صاحبا. تيتي اوگڻ هماري ستگرو فرمائن ٿا ديا ڪرو ڪڇ مهر اپاوو ڊبدي پٿر جپو ڊبدي پٿر تاري. ڪنهن جي لاء چون اسان جي اسين ٻڏندا پٿر آهيون سرير روپي ٻيڙي ۾ اسين پاپن جا پٿر پيا ڀريون. ٻيڙي پٿرن جي ڪيئن پار ٿي؟ پر ان جي ديا ٿئي ته پٿر به پار ٿي. ان جي رحم ڪنهن تي آئي اهو ڄاڻي. اسان جي نظر ۾ شايد اسين ڪنهن کي گنهگار سمجهون يا اسان ڪنهن جي نظر ۾ گنهگار آهيون، ليڪن اهو رب ڄاڻي. رب جي نظر ۾ ته سڀئي ان جا پيارا. ميري صاحبا. ستگرو تڏهن فرمائن ٿا، ڪهي نه جاني اوگڻ ميري، هي نمرتا جي وينتي. هڪڙي پوسٽ تي لکيل هو ۾ انسان ۾ مان مطلب ايتري آ هومي پيدائشي روڳ آ پيدائشي. مان جهڙو ڪير. صاحب گرو نانڪ ديو پاتشاهه به فرمائن ٿا، هئون ۾ ديرگھ روڳ هي. هئون ۾ جو ارٿ اهنڪار. ديرگھ جو ارٿ وڏو، لمبو، ڊگهو، پيدائش. صاحب فرمائن ٿا، انسان اڳ ۾ اهنڪار ۾ ڀريو پيو آهي. ان جي عرض ڪندو ته معاف ٿيندو. معاف تڏهن ٿيندو عرض ڪندو. ستگرو تڏهن اهي شبد ۾ عرض سکائين ٿا، عرض ڪيئن ڪرڻو. ڇو جو اسين بابي گرو نانڪ کي سمجهائي نه آهيون، تڏهن ته بابي جو به شراڌ پيا ڪيون. بابو ڪوئي اسان جو پتر آهي. جنهن جا وير پيا دنيا کي کارائن، اسين اسان ان کي ڇا اسين سراڌ کارائي سگهون. بابو گرو نانڪ لاهور ۾ آيو نه، سيٺ ڌني چند 101 براهمڻ سراڌ پئي کارايا لاهور ۾. هو سڀ آسيسان ڏيندا ويا ڀي تنهنجو پيء سرڳ ۾ سکي آ. سامهون صاحب ويٺا مسڪرائيندا لاهور ۾. هڪ وڏو ٿال پائي پرشاد جو گرو نانڪ ديو مهاراج اڳيون به کڻي آيو. بابا اڄ منهنجي پيء جو سراڌ آ. هي توهان کايو ته منهنجي پيء کي ملي. ستگرو چوڻ لڳا، تون اسان کي ڇڏ کائڻ کارائڻ کي. وڃ اهو پرساد کڻ پنهنجي پيء کي پهريون کارائي. هو بکيو بيٺو آهي ٽن ڏينهن جو. حيران ٿي ويو. هر سال مان 101 ٻانڀڻ اور ڪيترا غريب ڀوڄن ڪرائيندو آهيان. هي سڀ مون کي آسين ڏئي ويو آهي، منهنجو پيء سکي آهي. ستگرو چوڻ لڳا، اهي ته آسيس ڏئي ويندا. انهن وٽ آئي آسيس. پر تون اهو ڀوڄن کڻ پنهنجي پيء کي پهريون کارائي، ٻيون ڳالهيون پوء. چوڻ لڳو، مهاراج ڪٿي آهي منهنجو پيء؟ ستگرو چوڻ لڳا، هن دشا ۾ سڌو وڃ. صاحب نشانيون ٻڌايون باقاعده. هڪ وڏو وڻ ايندو، ان جي هيٺان هڪ توکي بگهڙ نظر ايندو، جانور نظر ايندو، خونخوار جانور بگهڙ. ان کي ڏسي ڊڄجان نه. هڪ ڪمزور توکي بگهڙ نظر ايندو، ڊڄجان نه. بس ان جي ويجهو وڃي ڪري مول منتر ست ڪرتار چئي ڪري مول منتر پڙهجان، شبد، مول منتر، گرباڻي. اور اهو ٿال ان جي اڳيان رکجان اهو ڀوڄن ڪندو. حالانڪه بگهڙ ماس آهاري آهي. هي شراڌ جو ڀوڄن ان جو آهار ناهي، پر تون وڃي ست ڪردار چئي مول منتر پڙهجان، بگهڙ اهو ڀوڄن کائيندو، ڇو جو گرو نانڪ جي نظر پئجي وئي وڃي ڀوڄن. چوڻ لڳو، مهاراج، منهنجو پيء وڏو داني هو، ياترا ڪندو هو، تيرٿ ڪندو هو، هون ڪندو هو. اهو ڪي بگهڙ جي جوڻ ۾، هو ته سورڳ ۾. ستگرو چوڻ لڳا، پهرين وڃ ڀوڄن ڪر، کڻي وڃ، ڪرايا، باقي ڳالهه بعد. چوندن هي جڏهن ويو واقعي ٿال کڻي ڪافي پنڌ ڪري هڪ وڏي وڻ جي هيٺو بگهڙ بيٺو آهي ڪمزور. هن به سامهون وڃي ست ڪرتار چئي مول منتر پڙهيو اور ڀوڄن اڳيان رکي. چوندن هو تڪندو رهيو بگهڙ، جيئن جيئن مول منتر پورو ڪيو، شبد پورو ڪيو، ان آواز ڏني. پٽ چئي ڪري پيء جي آواز سڃاتئين هڪدم. هي جنم ساکي ۾ ساڳيو دستان لکيل آهي. پٽ جي پيء جي آواز سڃاڻي پڇڻ لڳو، بابا ڀوڄن کائو، هي تنهنجو سراڌ جو ڀوڄن جنهن کي اسين سورڳ ۾ سکي سمجهون ٿا، اهو هتي بيٺو بگهڙ بڻيو. ڪيترن ڏينهن جو بکيو. جڏهن ساڳيو ڀوڄن بابي گرو نانڪ جي درشٽي پئجي وئي، ان کي اندر گيان اچي ويو، ٻاڻي جي کائڻ لڳو. ڀوڄن کائي پورو ڪيئي پڇڻ لڳو، بابا هن جون ۾ ڪيئن هي ته تون سورڳ ۾ هجڻ کپي، ايترا دان ڪونه ٿو ڪرين. چيائين، مرڻ ويلي ويو هيم ياترا تي تيرٿ تي، واپسي پئي آيس. ڪنهن جڳهه تي ندي تي رڪيم، پاسي ۾ ڪوئي ماس پيو رڌي. مون کي جيئن ڌپ آئي، بار بار واشنا اڏي وڃي پئي، ڀئي موسم سٺو آ، ندي جو ڪنارو آ، ڪاش ٿورو ماس مون کي به ملي وڃي، منهنجي به جيڪو آ نه بک ٻٽي. ماس جي واشنا، سوچ، ان سوچ ۾ ٻيو ڪجهه رهي نه، حالانڪه ياترا ڪري موٽي آيس. ڌيان سڄو اوڏي هو، ان ۾ دم نڪري ويو. واشنا ۾. گرباڻي فرمان ڪري ٿي.